إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. تقبل الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അർഹമായ പ്രതിഫലം നൽകണേ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അർഹമായ പ്രതിഫലം ഞങ്ങൾക്കൊക്കെ നീ നൽകണേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ വിഷമങ്ങളൊക്കെ അറിയുന്നവനായ നാഥ എല്ലാത്തിനും നീ പരിഹാരം കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ ഞങ്ങളെ നീ വിഷമിപ്പിക്കല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജീവിതത്തിന്റെ അഖില മേഖലകളിലുള്ള മുഴുവൻ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ഒക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്.
ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ തൊഴിലുകളിൽ ബറക്കത്ത് ചൊരിയണേ അല്ലാ. അഭിവൃദ്ധി നൽകണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ അല്ലാ. സ്ഥിരത നൽകണേ അല്ലാ. പ്രവാസികളായ നൂറുകണക്കിന് ആളുകൾ ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവരുണ്ട് റബ്ബേ. അല്ലാ, അവരുടെ പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാ, അവരുടെ ജോലികളിൽ സ്ഥിരത കൊടുക്കണേ അല്ലാ. ജോലികളിലുള്ള ബുദ്ധിമുട്ടുകളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. കച്ചവടങ്ങളിൽ, വാഹനങ്ങളിൽ, കൃഷികളിൽ, അതുപോലെ കമ്പനികളിൽ, റൂമുകളിൽ ഉള്ള പ്രയാസങ്ങൾ എന്താണെങ്കിലും നീ സലാമത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ അല്ലാ. ജോലിയില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിൽ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സലാമത്തിലാക്കണേ അല്ലാ. ഐശ്വര്യത്തിലാക്കണേ അല്ലാ. ആരുടെ മുമ്പിലും ഫളീഹത്തിലാക്കല്ല, മോശക്കാരാക്കല്ലേ. കണ്ണേറുകാരുടെ കണ്ണേറിനെ തൊട്ട്, സഹിരീങ്ങളുടെ സിഹറിനെ തൊട്ട്, ളാലിമീങ്ങളുടെ ദുൽമിനെ തൊട്ട്, മാക്കിരീങ്ങളുടെ മക്രിനെ തൊട്ട്, ഹസദീങ്ങളുടെ ഹസദിനെ തൊട്ട്, മുഫ്തനീങ്ങളുടെ ഫിത്നയെ തൊട്ട് എല്ലാ ശർറിൽ നിന്നും രക്ഷ നൽകണേ അല്ലാ. കാവലി നൽകണേ അല്ലാ. ഖൈറു നൽകണേ അല്ലാ. ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ നാഥാ. പടച്ച റബ്ബേ, നിന്റെ സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. ഖൈറിന്റെ വാതായനങ്ങൾ തുറന്നിട്ടു തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ നാഥാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളോട് ദുആ വസിയ്യത്തുകൾ അറിയിച്ചവരുണ്ട്. വീടും പറമ്പും കച്ചവടമായി പോകാതെ വിഷമിക്കുന്നവർ, വീട്ടിലേക്കുള്ള വഴി തടസ്സപ്പെട്ടു നിന്ന് വിഷമിക്കുന്നവർ, അതുപോലെ തന്നെ റഹ്മാനെ പല വിധേനയുള്ള വിഷമങ്ങൾ ഓരോരുത്തരും പറഞ്ഞവരുണ്ട് റബ്ബേ. മക്കളുടെ ജോലി സംബന്ധമായ വിഷമങ്ങൾ, മക്കളുടെ ദുസ്വഭാവം കാരണമായി വിഷമിക്കുന്നവർ, അങ്ങനെ തുടങ്ങി റബ്ബേ ഒരു 100 കൂട്ടം ആവശ്യങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അവരുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കു റബ്ബേ. പ്രയാസങ്ങളൊക്കെ മാറ്റിക്കൊടുക്കല്ലാ. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഹബീബായ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹളറത്തിൽ ഞങ്ങളെ എത്തിക്കണേ നാഥാ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളെയൊക്കെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين. الحمد لله رب العالمين. تقبل الله.